السلام علیکم دوستو، آؤں آیا سلیمان دوستو جو لاڑکانے میں اتری وڈی بارش تھی ہے، روڈن تے پانی بھی جی ویو ہے، ہیر بھی بارش لے تھی وہاں ڈسی سکو تھا، وڈی رونق لاڑکانے جا مانو انجوائے تھا کر دوستو لاڑکان جا روڈ تر تھی ویا ہیں، روڈن تے گھٹ میں گھٹ پورا فٹ پانی بھیجی ویا ہی ڈسو اساں بھی ور ودا ہیں ایترو پانی آ روڈن تے ہی ڈسو ہی آ ایس پی چوک دوستو ہی آ ایس پی چوک تے کترو پانی آئی ڈسو دوستو ہی ڈسو لاڑکان جو ایس پی چوک دوستو روڈ تے وڈو پانی بھیجی ویو آ اساں فٹ پاتھ آ ہیر فٹ پاتھ آ اساں جو آ سو اچوں تھا بر ودا پیا ہیں بارش بھی ہلے تھی اساں بھی ہلوں تھا انجوائے کیوں تھا